امروز عید است و کالایت مبارک، حنه در پشت دستایت مبارک. سلام و صد سلام خدمت تک تک بیننده های عزیز ما. امیدوارم در هر گوشه و کنار که هستین جور، صحتمند، سرحال باشین و خوشحالم که امروز روز عید است و از دریچه نگین هزاره قد شما سلام کلام دارم و همچنان عید را به بلده کل عزیزای خو تبریک میگم. انشالله یک عید خوب و خوش و پر از صمیمیت داشته شین در کنار خانواده و عزیزایتان. عزیزا، امروز مهمانای خیلی خوب، مهمانای خیلی عزیز داریم قنجقه خو که شما در تصویرم مینگرنین. دیگه قد از مو باشین تا آخر ویدیو رو و مهمانای عزیز از مو، رفیقای دم از مو، خودگان چی خود خورا معرفی منه بلده شما. تشکر. سلامت باشی. نام یاد خدا. سلام خدمت تمام عزیزای دل. امیدوارم که در هر جای هستین جور و سلامت باشین. ما از صمیم قلب بخش تمام دوستا، کسایی که مور امزی چینل نگین هزاره تماشا مونه، تبریک موگیم. انشالله که یک عید خوب و خوش را داشته شین. من نام من راضیه یه. کسایی که مرا نمی‌شناسه، من خودم یک یوتیوب دارم در نام غنچه میدیا. دوستایی که هنوز مرا ندیده می‌تونن برن از اونجا از او چینل ما را سیل کنه. اگه خوشتان آمده یک سابسکرایب کنید، لایک کنید. دیگه بسیار تشکر. دیگه ما واقعا خوش هستم که امروز در کنار آرزو جان و فرزانه جانم، مهمان از اینای. تشکر که مور دعوت کردین. خواهش نم عزیز. بسیار خوش هسته که امی عیدی قربان را در کنار شما دیگه سپری مونی. واقعا یک عید خیلی خوب بوده. بخش شما دوستان آرزو مونم که عید شما امی رقم مثل از مو امی خوش بگذره. خب، زیاد گپ نمی‌زنم، نوبت بدیم در دیگرا. به نام خداوند مهربان. عزیزای دل سلام، امیدوارم در هر کجای که هستین جور و صحتمند باشین. از شما هم خوب تیر شونه. شما بگین چطوره؟ ما که یعنی 2 سال شده عید بخی بخشی از ما عادی شده. شما چطوره؟ شما چطور تیر موشه اینجا؟ از ما خوب است، میگذره. خوب، در هر صورت آدم در هر شرایط، در هر جای باید بسازه و بیسوزه، بیسوزه و بیسازه. بیسوزه و بیسازه. خب، اول بیسوزه بعد بیسازه یا از اول بیسازه بعد بیسوزه؟ نه، امو که نسوزه، امو بیسازه. خب. بیسازه خوبه. پیش از اینکه بیسوزه، امو بیسازه. دقیقاً. خب، واقعا روزای خوبیه. در کل که استه روزای عید دید و بازدید از دوستا است که نه مو چهره نورانی شمور دیدی، بازم در برنامه از مو بودین، قد از موین. واقعا روزای عید یک روزای خاصی خود از خود خود داره که شیرینی ها و شوخی ها و گفت و خندیده های خود خود داره. انشالله روزای عید بلده کلی عزیزا و همچنین بلده شما خوش بگذره. خانه قوما خب دیگه وقتا معمولا شاید زیاد نره کس، ولی امی عید بهانه میشه که آدم خانه مامای خو، کاکای خو، لاله خو، دیگه خاله خو، بوله خو بره دیگه. انشالله که بلده کل عزیزا خوش بگذره. تشکر. انال ما یک ای طرف میدیم که نی آرد. ها، ما واقعا دوستا، عید بلده از ما خیلی متفاوته، به خاطر که ما بار اول ما که عید را در اینجا تجربه نم و اینجا کماد احساس دقیق نکنم، به خاطر که دوست خوب مثل کیمیا و راضیه آقای در پالوی از مو آرزو جان است که هیچ وقت نمیله مو احساس دقیق نه دیگه. یعنی خودگان شم خبر گفتی از خود که شلته شوخه، طبع خوش داره و ساعت از مورم تیر نه. امروز خواست یک برنامه متفاوت دخترانه بگیره. آه دیگه. شیرین و صمیمانه چطور؟ آره، کالاهای نو شم مبارک، شرشرای نو شم مبارک، پیکی های شم مبارک. تشکر از تو همچنان. کالاهای یک دیگه خیلی تبریک نگفتی. گرچه کالای از من نو نیه، اما بیچاره در این کالای نو نکردم، میز گای نپوشتم. دیگه کالاهای شما مبارک باشه. جور باشی، از ما تقریبا 2 سال میشه. یک سال هم قدر یا میشه. خب، به هر صورت دل زنده باشه، کالای نو قدر مهم نیه. مهم نیسته. همی که مو جان مو جور، دل مو خوشه، در کنار یک دیگه هستیم، چون کالای نو به نظر از من. در هر صورت دیگه هستیم عزیزا، با ما باشیم تا آخری برنامه را. بسیار برنامه قشنگ داریم، متفاوت، سوال جواب، گپ سخن خیلی زیاده در این برنامه. خب، یک خب عزیزا، چون روز عید است و گرم هم است، یک ذره هوا گرمه دیگه. امزی نقل و نبات گفته کی که نوش جان که نقل و نبات. تشکر، سلامت باشین. واقعا خیلی زحمت کشیدین، خیلی خواهش عزیز. میوه های رنگارنگ آوردین. کدامش بیشتر خوش دارین؟ ما یعنی خوش ترم، مقصد او قدر سخت خوردن. اوی خدا جان، زاده، یعنی امر خوش تره ولی خوردنش سخته. چون تو ایره خوش تره، باید خوردن ازش خو تو چالاک یاد داشته. نه، یاد ندارم به خدا، عید یادم نمی‌برم ما چم چه رقمه. اگه او رو فهمی ده خانه قدر میرم تمرین نم. میگم دگو جای برم، من میرم خوب سعی بخورم نمیشه، بازم دگو جای که مرم سونج سیل مونم دیگه، میگم بخورم نخورم، بخورم نخورم. آخر چیز کار میشه؟ میگم نه، گم کو، نخورم. امور نخورم، از این تیت میشه، ایسو سو باز زخته. بهتره میگه ما خوشم نمایه. خوش من، خوش. خب، واقعا روزای خوبیه. در کل کسته روزای عید دید و بازدید از دوستا هسته که نه مو چهره نورانی شمور دیدی، بازم در برنامه از مو اومدین، قد از موین. واقعا روزای عید یک روزای خاصی خود از خود خود داره که شیرینیا و شوخی ها و گفت و خندیده های خود خود داره. انشالله روزای عید بلده کلی عزیزا و همچنین بلده شما خوش بگذره. خانه قوما خب دیگه وقتا معمولا شاید زیاد نره کس، ولی امی عید بهانه میشه که آدم خانه مامای خو، کاکای خو، لاله خو، دیگه خاله خو، بوله خو بره دیگه. انشالله که بلده کل عزیزا خوش بگذره. تشکر. انال ما یک ای طرف میدیم که نی آرد. ها، ما واقعا دوستا، عید بلده از ما خیلی متفاوته، به خاطر که ما بار اول ما که عید را در اینجا تجربه نم و اینجا کماد احساس دقیق نکنم، به خاطر که دوست خوب مثل کیمیا و راضیه آقای در پالوی از مو آرزو جان است که هیچ وقت نمیله مو احساس دقیق نه دیگه. یعنی خود گنجم خبر گفتی از خود که شلته شوخه، طبع خوش داره و ساعت از مورم تیر نه. امروز خواست یک برنامه متفاوت دخترانه بگیره. آه دیگه. قصه‌های خوب، شیرین و صمیمانه، چطور؟ آره، کالاهای نو شم مبارک، شرشرای نو شم مبارک، پیکی های شم مبارک. تشکر از تو همچنان. کالاهای یک دیگه خیلی تبریک نگفتی. گرچه کالای از من نو نیه، ما بیچاره در این کالای نو نکردم، میز گینه پوشتم. دیگه کالاهای شما مبارک باشه. جور باشی، از ما تقریبا 2 سال میشه. یک سال مقدر یا میشه. خب، به هر صورت دل زنده باشه، کالای نو قدر مهم نیه. مهم نیسته. همی که مو جان مو جور، دل مو خوشه، در کنار یک دیگه هستیم، دقیقاً. کالای نو به نظر از من. در هر صورت دیگه هستیم عزیزا، با ما باشیم تا آخر برنامه را. بسیار برنامه قشنگ داریم، متفاوت، سوال جواب، گپ سخن خیلی زیاده در این برنامه. عزیزا، چون روز عید است و گرم هم است، یک ذره هوا گرمه دیگه. امزی نقل و نبات گفته کی که نوش جان که نقل و نبات. تشکر، سلامت باشین. میوه ها. خیلی زحمت کشیدین، خیلی خواهش عزیز. میوه های رنگارنگ آوردین. کدامش بیشتر خوش ترین؟ ما یعنی خوش ترم، مقصد او قدر سخت خوردن. اوی خدا جان، زاده، یعنی امر خوش تره ولی خوردنش سخته. چون تو ایره خوش تره، باید خوردن ازش خو تو چالاک یاد داشته. نه، یاد ندارم به خدا، عید یادم نمی‌برم ما چم چه رقمه. مالا دیگه. پیش از مسابقه هم خورده، چه خوبه که یک برنامه قچ، یک برنامه ریزه بسیار آسان و هر کس که پاسخ دیده تنیست عیدیش هم یاد داشته میدی. قرآن. و قرآن. خب عزیزا، امروز خواسته که قد کی کیمیا و راضیه جان یک برنامه هم دوستانه و متفاوت داشته شی. ای 2000 که شما اوش مونین، یک است جایزه است یا امو عیدی است که بلده ازی دو عزیز مو در نظر گرفته و بلده هر کدامشون سه سه سوال جور کرده. خب، سوالات چیز کم است؟ از سوالات ذهنی است که مو پرسان مونی که از این سه سوال هر کدامش که می سه سوال را پورا جواب داده، برنده 1000 کلدار پاکستانی میشه که ای یکش از راضیه جانه، یکش از کیمیا جانه و امیدوارم که تا پایان از این برنامه شما قد از ما باشین و همچنان اینا برنده شنه. بلده شما آرزوی خوشبختی منم که سوالایی که ما شما پرسان منم، البته سوالا متفاوت است، از نزدیک، از دور، از دیگه جایا هست، مقصد ذهنی است. خب دوستا، یعنی فهمیده شد که اینا عیدی رو مفت نمیده دیگه، چقدر سختی میده. خب، هر کار سختی های خود داره، باید آدم یک ریسک را تحمل کنه تا که یک چیز را به دست بیاره. معلوم شد دیگه که پیسه مفت دست نمیه. خب دوستای عزیز، شروع منیم. با شما بلوم تازه کنیم. شروع منم از راضیه جان. خب. آره، سوالات را پرسان مونم. سوالات آسان شد، نه؟ سوالات بسیار آسان. خیر، ما قشنگ. سختی‌هاش از کنار. خیلی لوکس، قشنگ، ساده، آسان، هیچ استرس نکرد. امیال ما مفهمم که استرس نکرد، کم گنگیش پرید عزیزا. از آلی روز خدا بگم نکنیم روز گیر نبره. سوالات از کجایه؟ از جاغوری زیبایه. ما پرسان مونم، باز تو جواب شره بیدی، خب؟ سوال اول ایه که مشهورترین بازارهای جاغوری را نام بگیرید، مشهورترین بازارهای شی ره. بازار سنگ ماشه. خب. سه. بجور. خب. انگوری. اوه. نه، نه، گفتم که آسان است. نه، دو سوال دیگه شما نه. خب، سوال دویم چیه که چهار غذای افغانی که با حرف قاف شروع شود نام بگیرید. قورتی. خب. قورمه. خب. قورمه، قورتی. باشته. خیلی آسانه. نگی. یک، فقط کم فکر کنی. یک. یک. قابلی. خب. یک. سه دانه گفتی؟ چهار. چهار دانه؟ آره. دو. دیگه چیزا؟ سه. عزیزا، ما مطمئنم که سوال خیلی آسان، راضیه جان می‌تونه برندش نه. قاف. قاف. پنج. دیگه چیزا؟ پنج. باشته، باشته. شش. نگی. هفت. والله. تو می‌تونی، بسیار آسانه. تو می‌تونی، خیلی آسانه. کم فکر کو، کم. قورمه گفته. هفت. قابلی گفته. قورتی گفته. هشت. هشت. نه. قورمه پلاو. نه، نه. قورمه، بس همون قورمه پلاو میشه. 9. 9.5. 9.5. او بای جان، نه. پاو کم 2. دوی پوره. الای نه. دوی پوره. خب، خیر است. قدید. به هر صورت، قدید که مشهورترین چی، غذای جاغورگیه که البته جاغورگی فصلش نبود، نه، از او خاطر یاد من استفاده مونه. قدید باز در زمستان بسیار مزه میده، مخصوصا لاندی پلاو شی دیگه خورده دیگه، 100% من مطمئنم. به خاطر که فصل قدید نبود، از او خاطر یاد من نامد. اگه زمستون بود، اول امور می‌گفتم. خب، خیر است. به هر صورت عزیزا، سوال اول بسیار همون با قشنگی شی جواب دادک و سوال دوم رم که یک دانه شی من دادک. خیر است، هیچ مشکل نیه. موریم روی سوال سوم. دیگه زیاد نه دوستا ره طول میدیم و نه راضیه جان را که راضیه جان انتظار قبل چی نشکم پریش مونه دارم که این سوال چیز خیلی باشه. ایش سخت‌تره دیگه. ایشی کم دورتر موریم، دور از محیط پاکستان و چی، جاغوری. چطور؟ خب، یعنی در استرالیا موریم؟ نه، استرالیا، آمریکا، اروپا، کشورهای اروپایی، هر جایی که کانادا، کانادا باشه. باش، ما سوال رو بخونیم. کانادا به نظر بسیار زیاد دستره. خب، سوال سوم چی رقمه؟ ایه که پایتخت اسپانیا کجاست؟ او بای جان، نه. گفتم که سوال ذهنیه، ولی یک کم فکر کار داره. من مطمئنم که راضیه جان می‌تونه برندش نه. پایتخت اسپانیا کجاست؟ عزیزا، من مطمئنم که امیال کلگیش بلد داره و همچنان این بلد داره. کم فکر نه. مربوط کشورهای اروپایی میشه. یک. اسپانیا خودش نیه؟ خود اسپانیا؟ نه. یک. خود اسپانیا نیه. دوستا بگین خیره. دو. اسپانیا. یک. نه، پشت کامرامن دیگه نباید چکنه. چهار. الای نه. پنج. یاد ندارم. شش. کم فکر کن. اسپانیا. هفت. هشت. 9. 10. 9.5. 9.5. 10. 10. خب، ما میگیم بخشید، خیر است. تو، ما مطمئنم که یاد داشتی ولی استرس داشتی و یاد تو رفت دادک. پایتخت شهر اسپانیا که استه مادریده. مادرید. خدا، امو راست میگه، امو ریال مادرید، امو خوب، اگه نه علاقه من شم هست. خب، به هر صورت تشکر از راضیه جان، واقعا دختر لایق هسته. خب، یک کم استرس داشته، چون چند وقت باش تا روز خدا از من چیز خیلی سوال مونه، سوالا آسان بوده که از پیش قاطیش یاد چی رفته. به هر صورت تشکر از اینکه حوصله کردی و سوالای از من جواب دادی. اینالی نوبت می‌رسه به کیمیا جان. متاسفم که برنده نشدی، چون یک سوال را جواب داده و دو سوال دیگه. اولین و بزرگترین پارک تفریحی جاغوری در کجایه؟ نه، کامران صاحب نگی. کامران صاحب، تو آرام باش، آرام باش. روی خاکتر بگه. یک. انگوری. نه، نزدیک د انگوریه. پارک، مشهورترین پارک در جاغوری که اولین بار جور شد. اولین پارک و مشهورترین پارک دیگه. اولین، آخرین، اولین. ویدیوهایش هم گرفته شد، نشر شد در یوتیوب. نه، ده انگوری هسته، خو ده کدام جایش نقل دیده می‌تونم یک؟ نه، خو انگوری دیگه مو. خو مو انگوری دیگه مو. خو مو انگوری. بلد نیم، نه. خو انگوری قبول داره. نام چی؟ سه، دو، نام پارک بگی. ما تازه شنیدم. چهار. این چند سال است؟ شش. فکر کو ده یاد هست، مقصد زیاد رفته. هفت، شش. هفت. ده نام خود جاغوری نیست؟ نه. یا مو. هشت. ده نام کس که جور کده. خبر نی. 9، 9.5، 10. نه ما؟ شهید یاسین کریمی. ده داوود، پارک شهید یاسین کریمی که ده داوود زیاد ویدیوهایش گرفته شده، ده یوتیوب نشر شده. کامرامن از پشت کامرا بسیار اشاره می‌کنه، خیلی زیاد داشته. یا نه؟ مفهمی او ده اینترنت سرچ نه. خب. سوال دوم. ما مطمئن بودم که کیمیا جان، دوستا، ای چی بودک یاد داشت، مقصد استرس گرفته. استرس نگر، بسیار آسان، راحت باش. سوال دومیم خیلی آسانه، خیلی خیلی آسانه، کلگی مفهمه. معروف‌ترین آبشار جاغوری را نام بگر. یک دانه آبشار جاغوری و بسیار قشنگه، در تلویزیون ها بیخی نشر شده، در یوتیوب. آودره. نه، آودره نه، چیش. کمرک. کمرک دیگه. در کجاست؟ نه، به جز عینک، او مربوط مالستان میشه. عینک در جاغوری، در جاغوری. خب، چون جاغوری یک. فعلا جاغوری جور کده، چون زیادتر چیزای مشهور در اونجا هست، نه؟ با دو. از مالستان باز معلومات نداشتی، با خاطر شما سرتاسری معلومات داشته. یک. آبی از دایکندی او. چهار، پنج، شش، هفت، هشت. کم فکر کن، در تلویزیون نشر شده. کل جای این کل دوستا میال خصوصا فصل چک مورن. آبدره یا دریایه؟ نه. آبشاره. آبشار، آبشار. در کجا هسته ای آبشار؟ سید آمد. 10. سید آمد نه، دم رایشون نیه بچش. داغلای آرزو جاین. آبشاری که در جاغوریه، در سیرتویه که کلی عزیزا، هنرمندا در اونجا رفته ویدیو گرفته، حتی که مهدی آزاد که در سر امزو سنگ در پیش آبشار شیشته آهنگ خوانده، ولی متاسفانه که کیمیا استرس داشته که یاد شی رفته. از خانه از مو پایین تر است. خب، به هر صورت از گپ نیست. سوال آخریم خیلی آسانه. مو مربوط به یوتیوبرام، شما یوتیوبر دیگه، نه؟ آره. بسیار بسیار آسان. ما مطمئنیم که تو در دفعه اول که پاسخ میدی. خدامو نه دیگه. یوتیوب در کدام سال تاسیس شد؟ اخ مو شما بلد هستی. خودگل یوتیوبر. در کدام سال تاسیس شد؟ امیر خودگل چون بگید شرم شده نیست. نه دوستا، کیمیا دختر لایقه، مقصد زیر تاثیر رفته. جواب شو بگید بخیر. جواب شو. یک کمک فکر کن، چون کل از مو یوتیوبر مفهم در ذهن است ولی یاد نمه. خبر. یک. دیگه که شما رو سوال می‌کردید. دیگه که شما. خدای نه. دو. کامرامن سرچ نمو، در اینترنت. سه. چهار. مقصد اگه نکنی من فعلا چی نیه. پنج. بگید امیر پیش کامرا بیخی ما شرم شدم، می‌تونم بهش بلد نبودم. شرم نه، خیره. بگید نه. نیست، خیره. ما بگیم. سوالات ذهنیه دیگه. سوالات ذهنیه، مشکل نیه، خیره، دوستا تر درک مونه. چون من زیر تاثیر برم کل چیز یادم مره، نام از خود یادم مره. با قصد بگید. فقط یک سال. فقط یک سال. یک سال دیگه تا همش نشد. 2000 چند؟ 2002، 2003، 2005، 2010، 2020. 2000 چند؟ 2005. آفرین. توسط کی؟ توسط چی؟ 2005 دوستا، توسط سه کارمند شرکت پیپال. در سال 2005 تاسیس شده و توسط پیپال. توسط از کی؟ سه کارمند شرکت پیپال. پیپال. ما مطمئن بودیم یا خبر داشت، مقصد همه قدر بود که یاد شی رفته. ما اگر مو جای ازی بود ما یاد مو رفت. خب، به هر صورت یک تشویق کنی کلگی شما را. دوستا، ما مطمئنیم که ما از سوال می‌کردیم، شما در ذهن فکر می‌کردین دیگه، مثل کامرامن نور موبایل شما در دست شما در اینترنت سرچ می‌کردین. خب، یک برنامه بود دیگه، از امیدوارم که خوش شما آمده شه. خیلی یک برنامه خیلی خوب بود، تشکر، واقعا خوش گذشته. سوالا چیز نیست یار، مو بیر زیاد داره. مقصد که امی برنامه هم تو جور که مو جواب ندی. نه دوستا، یار دم خود خب که ما یک خاطره خو مگه که سوالا پاسخ میده نتونست. یا فکایی میگه یا خاطره میگه، هر چی شعر میگه، چی میگه بلدیز میگه. یک فکایی درمنده مرو میگیم. یک فکایی میگه. خنده کنید باز ما شرم نشنم. چشم. خنده نمادم در از یک دکتر پرسان، میگه چطور کاروبار نه؟ باز او میگه که والله شکر، مریض زیاده. خلاص شد. از فکایی ده گپ شد، جالب. خلاص. نه، خلاص شد، بخندیم دیگه. نه، خلاص شد، گفت خلاص شد. تشکر کیمیا جان، واقعا خوبش بود. تشکر. خدا را شکر، مریضا زیاد است. تو شعر میگه، فکایی میگه، خاطره میگه، در خود خاطره نگفتی، هیچ گفتی، مثلا میگم. خاطره بگیم؟ دم تو راست هست؟ آره، شکر آلی دم ما راست گفتی از دکتر، شکر دم ما راست. باش، چیز خاطره بگیم، ما خاطره قدر درم. کدامش بگیم؟ کدامش بگیم؟ اما کدامش خود خوش تو میه، خود تو خیلی خاطرات خیلی قشنگ داری و زیاد تیج نموره، دم لحظه ده یاد تو نور بگیم. اینا گفت توی خاطره بگی، و گرچه ما فعلا خاطره خیلی زیاد درم، ده یاد من نمیه آلی که کدامش بگیم. یک دانه فکایی بخششون میگیم و امیدوارم که خنده‌شون بیه. میگه یک نفر بوده، ده خر خو گم کرده، خب؟ خب. ده جنگل بوده، پشت خر خو میگرده میگرده، آخر شماره یک دانه گوره خر پیدا نه، در رایش موشه. از وقت سنازی سیل میگه ای شیطان، رفتی لباسای ورزشی پوشیدی که تور نشناسه. واقعا قشنگ بود، جالب بود. تشکر از راضیه جان و تشکر از کیمیا جان. دیگه از زیاد وقت دوستا هم نمی‌گیرم. باز هم آرزومندم که روزای عید بلده عزیزای ما خیلی خوش تیر شونه. دیگه همچنان بلده دوستای خوبیم، همچنان بلده رفیق دمیم که این همیشه دم از مایه دیگه، قد از مایه دیگه. گفتنی اگر داشته شین در اخیر از شما میشنویم. نه دیگه، تشکر از دوستا که تا این لحظه مور حوصله کده. انشالله که بخش شما خوش تیر شونه، امی برنامه مو سیل کنید دیگه، خوش بگذره. تشکر. مطمئن 100% خوش تیر میشه بلش. کیمیا جان؟ نه دیگه، تشکر از شما که دعوت کنید. بلده کل بیننده ها یک عید خوب خوش می‌خوایم دیگه. گفتنی خاص ندارم دیگه. زنده باش، تشکر. خب، تشکر خیلی زیاد عزیزای دل. سلامت باشید. زنده باشین، تشکر. خب عزیزای دل، ای بود یک برنامه عیدی از ما، بلده هم از ما و هم بلده شما نازنینا. امیدوارم که مورد پسند شما قرار گرفته شد و دیگه هر انتقاد، پیشنهاد داشتین، در بخش کامنت همراه از ما آرزو جان شریک کن. دیگه آرزوی موفقیت دارم. عید خوب و خوش داشته شین. تا برنامه های بعد، بدرود.